پاکستان ءُ چین ءِ نیام ءَ سی پیک منصوبہ ءِ دومی مرحلہ ءَ سر بیتہ۔ بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءِ گوشگ اِنت کہ ٹرانسپورٹ ءِ پڑ ءَ ہشت منصوبہ سرجم کتگاں، چوشکہ گوادر ایئرپورٹ ءُ ڈیجیٹل میڈیا پروجیکٹس ءَ ہوار بازیں منصوبہانی سرا کار برجاہ اِنت۔ اے درگت ءَ درپیش چیلنجانی ہلاسی ءِ واستہ پاکستان چین ءِ حکام تفصیلی گپ تران کناں۔ پاکستان ءُ چین ءِ نیام ءَ سی پیک منصوبہ ءِ دومی مرحلہ ءَ سر بیتہ۔ بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءِ گوشگ اِنت کہ ٹرانسپورٹ ءِ پڑ ءَ ہشت منصوبہ سرجم کتگاں، چوشکہ گوادر ایئرپورٹ ءُ ڈیجیٹل میڈیا پروجیکٹس ءَ ہوار بازیں منصوبہانی سرا کار برجاہ اِنت۔ اے درگت ءَ درپیش چیلنجانی ہلاسی ءِ واستہ پاکستان چین ءِ حکام تفصیلی گپ تران کناں۔